كايدا سمر خميرو كايدا يتواري شكيمة يخردا حبروني النوم يا خيدا كبرن مغوسن نسمعتاتنا لما عنت عسرا سنة 2024 نتوم لإرترا ناصان موصا نهزب إرترا حران مقبار ناصنت إرترا معقاب كبر هيوتهم زوفيو جغانو سمعتات بعبا أخبرت إن ذكر الله عزست علاتيا زمناو تاريخ إرترا بمسوعة استملئ تاريخ قالسيو قالسن مسوعة نمنتاي علامة بقاندو حرنت فتحن رهوان سفنا ناصا ديمقراطياويت إرتران من مسرات مسرتاو علامة برتاو قالسنا أبتاو قداماي قبائي هزباو حلتات حرنت إرترا وي هزباو قنبار حرنت إرترا صدقي عسرتو حدا نطفتات زحازي هاقراو ديمقراطياو بروغرام تزرزيرو يركب نمزغغار زأكل ات علاماتات حادة مسرات هزباو ديمقراطياو منغستي كلته مهناص ناصا رئيس مركوساون بوطن زمرحن هاقراو قطبا سلسته ممعبال باهلي تمهرتي تكنولوجين كنكنطعنان 4 موحاس محبراو مسلات بفلاي مسلات شقالون دقنستيون 5 مرغغاص معرنتن مدلدال حدنتن بهرات 6 مهناص حيال هزباو سراويت 7 مخبار ناصنت هايمانوتن امنتن 8 مزوتار سبعو اتحزام مرخات كوينات 9 مكلخال مسلات إرتراويان أبو وصعي 10 مخبار مسلات وصعتنياتات نبرتي إرترا 11 مختال قداما وميلانا سلامن ديشارنتن تخطاتالي ولودتات إرتراويان دق تبعتين دق أنستيون سنتهم زوفرو سمعتاتنا هيوتهم زغفلو سنكلانا أكالاتهم زغودلو نزبصو علامازي كون مقواري بمسوعتهم ناصنت هاجر الرقاقيصهم دكس ورار مكيتهم بدمهم زمناو تاريخ إرترا صحيفهم كندز خوني 10 سنة كل هاجراو إرتراوي نتوم انت هاجرن هزبن استسووا سمعتات بالعول أخبرات ذكر الله علاتيا 10 سنة شعن 980 كلتن كم فس من يتزباو سراويت حرنت إرترا زبزح مسوعتي كفيلو زفشلو نسورة إرترا حانسا أنا حوار نمدمساس زعلمي شادشاي ورار إثيوبيا متن أبرتاو قالس هزب إرترا فولي حلاقت ألو هزب إرترا أبزمناو تاريخ عالمنا حيدت مدارك تزلوو عوت قالس هاقراو حرنت أسلاسيلو بقالسون مسوعتي 10 أشحات بلوصات دقون هاقراو ناصنت جبيتو ناصنت كاب بعداو مجزأتي ألاقيقو بوليتيكاو كارتا قرن أفريقيا قيرو نيرترا أمسارة أهقراوكم ناس هاقرات قبوء بوتا أتحيزو كينو إرترا اتن هاقراو ديمقراطياو شتو استقالس سورة إرترا بدرجة متكل هررتا هزبنان بوليتيكاو ناصنتن محوراو فتحن بمتمار نقالسي تشكون هزب عالم زتبابع تاريخ قراصنت عوتن تسفان أسنعو بدرجة قبرقن أي قدل هزب إرترا مستنكراو برتاو قالسا أكايدو خبقع إرترا لومي بسبربار نايزي تمالئي تسبيتات زتت ألمي مبسعاتات زبنانة تسفاتات حرنت فتحن رهوان مليئات ركب 33 عامتات دحرنا صنت هزب إرترا بحالنق ملكاوي چكونا أنا تقرفه بكتور دخنتن هوراو مأسرتن كساقص عنيحو من إساي كاب أدرع حقاو ذرتو زتحاسي قدب ألبو هاقراو أقلقلوت كوني شغلة البونت نمدحان بجاملة كهدم ترأيو قوقوي بوليسيتاتن زباخن عدلاتن إرترا أبكندنا برهوا السفنة بلسك تهاقر اتمعبل أبتخيلا ناي رؤي دحرتن دخلنتن تشخيلا
ሃገራዊ ናጽነት ዓብ ታሪኻዊ ዓወት ይኹን እምበር ናይ መወዳእታ ዓላማ ናይቲ ህዝብና ዝተጋደለሉን ሰማዕታትና ዝተሰውኡሉን ቃልሲ ኣይነበረን። ኣብ ናጽነት እቲ ዕላማ ሓርነት ፍትሕን ረህዋን ዘስፍን መሰረታዊ ማሕበረ ቁጠባዊ መቐይሮ ብምስልሳል ሓድሽ ዴሞክራሲያዊ ሕብረተሰብ ንምህናጽ ነይሩ። ኮታ ህዝቢ ኤርትራ ኣብ ናጽነት ወናኒ ምሉእ ፖለቲካዊ፣ ሰብኣዊ፣ ቁጠባዊ፣ ማሕበራውን ባህላውን ህይወቱ ከም ዝኸውን ንምግባር ዝዓለመ ነይሩ። ብግብሪ ግን ብሰርቲ ዘጋጠመ ጥልመት መሰረታዊ ዕላማታት ቃልስና መስርሕ ዴሞክራሲያዊ ምዕባለ ተኸሊፉ። ምግባት ፍጹም ስልጣን ፍጹም ምልኪ ፈጢሩ። ሕጋዊ መክትኡ ኮነ ትካላዊ ቀይዲ ዘይብሉ መድቆስትን ዓመፅን ኣስዒቡ። ጃምላዊ ስደት ደሪኹ ሃገር ንድሕሪት ጎቲቱ ህዝቢ ኣብ ሓሰረ መከራ ናይ ክቱር ድኽነት ሸሚሙ ቋም ዝረግጽ ሃገራዊ ባይቶ ዘፍርስ ብዊንታ ዝገዝእ ገባርን ሓዳግን ፍጹም ስልጣን ጨቢጡ ፍጹም ብዕልግና ኣስፊኑ ኣብዚ ኣብ ዓለምና ቁጠባዊ ሃብቲ ወተሃደራዊ ዓቕምን ዘመናዊ ትምህርቲ ዝቐሰመ ሰሳኒ ህዝብን ቀንዲ ረቑሒታት ውሕስነት መጻኢ ናጻ ህላዊ ሃገራት ኮይኑሉ ዘሎ መሰጋገሪ መድረኽ ዘመነ ውርውራዚ መንግስቲ ኤርትራ ፖለቲካውን ቁጠባውን ለውጢ ብምትእትታው ህዝቢ ክሕብሕብ ሃገራዊ ጸጋታት ከበራብር ሰብኣዊ ርእሰ ማል ክሃንጽ ኣካላውን ማሕበራውን ትሕተ ቅርጺ ክዝርግሕ ንግድን ወፍርን ከተባብዕ ኣገልግሎታት ሓለዋ ጥዕናን ትምህርትን ከስፍሕ ምተገብአ ኮታ ሃገራዊ ልምዓት ዝድርኽን ደረጃ መነባብሮ ዘደንፍዕን ስራሕ ንምዕባይ ክብገስ ምተገብአ ኣብ ክንድኡ ነቲ ዝፈሸለ መልኡ ብምቕጻል ዘቤታዊ ማዕከናት ዜናን ዝተፈላለያ ምርበባት ማሕበራዊ ሚድያን ኣብ ኤርትራ ኩሉ ነገራት ጽቡቕ ከም ዘሎ ብዘምስል ንውልቀ መላኺ ኣብ ምውዳስን ዝንኡ ኣብ ምዕባይን ኣዋፊሩ ብዝኽሪ ስቡኣት ዝመጻደቕ ሙስሊም መደረታት ንመስዋእቲ ህዝብናን ሰማዕታትናን ደበስ ኣይከውንን እዩ። እንታይ ደኣ መባእታዊ ሓርነታትን መሰላትን ህዝቢ ዘኽብር ሃገራዊ ቁጠባ ዘበራብር መነባብሮ ዘመሓይሽ ፍትሕን ረህዋን ዘስፍን ተሓታትን ግሉፅን ቆማዊ ምሕደራ ብምትካል ነቲ ዝተሰውኡሉ ዕላማ ምትግባር ስለዚ ኩሉ ህዝብን ሃገሩን ዝፈቱ ኤርትራዊ ምዕንቲ ረብሓ ህዝብን ሃገርን ፕሮግራማዊ ዕላማታት ብረታዊ ቃልስና ብምትግባር ዴሞክራሲያዊት ኤርትራ ንምምጻእን መስዋእቲ ሰማዕታትና ንምድባስን መትከል ትብዓት እምነት ክህልዎ ይግባእ። ኤርትራዊ እቲ ኣብ ዓዲ ዘሎ ቀሲኑ እቲ ኣብ ስደት ዘሎ ተመሊሱ ኣብ ዴሞክራሲያዊት ሃገሩ ሓሪሱ ሰሪሑ ነጊዱ ኣውፊሩ ንነፍሱን ስድሩኡን ኮይኑ ልምዓት ሃገር ከበርክት ምኽኣለ ሎሚ 20 ሰነ 2024 ሰማዕታትና ብኣኽብሮት ኣብ እንዝክረሉ ህሞት ነቲ ዝተሰውኡሉ ብፁዕ ዕላማ ብምትግባር መስዋእቶም ንምድባስ ንሓልን ደበስ ሰማዕታትና ኮነ ጻማ ህዝብና ዝረጋገጽ ነቲ ኤርትራ ካብ ባዕዳዊ ግዝኣት ተገላጊላ መታን ክትስእን ክስስንን ህዝቢ ኤርትራ ሓራ ኮይኑ መታን በሰላም ብድሕነት ብረሃዋ ክነብር ክቡር ህይወቶም ዝወፈዩ ዕላማ ክውን ምግባር እዩ። ኮታ ሓደ ግዝኣቲ ሕጊ ዘኽብር 2 ፍትሒ ዘስፍን 3 ባህርያዊ ሃብቲ ሰብኣዊ ጸጋታትን ንዋታዊ ዓቕምን ሃገርና እንተላይ ጸጋታት ሓይሊ ሰብና ባሕርና ወደባትና ማዕድናትና ኣብ መዓላ ሃገራዊ ልምዓትን ዕርገት መነባብሮ ህዝብን ዘውዕል ግሉፅን ተሓታትን ቋማዊ መንግስትን ምትካል ምቅላስ የድሊ ዕድመ ንናጻ ልዕላዊት ሃገር ኤርትራ ዘለዓለማዊ ሓበን ንጀጋኑ ሰማዕታትና
نوح كسادا صغير قمير كايدا يتواري شكرا يصدى حبر